اے چے یک ذلالتے ہے؟ خیر ہے اماں؟ آؤ خیر ہے۔ منی برات اتکا شمئے گونا ہبرے کنگا۔ ماجد جان، وتی ہبراں بکا دلے۔ خیر ہے اماں؟ بیٹا، بیٹا، ترا خبرے گوشاں صاف صاف نا۔ تئی چاچی ما جب سے رشتہ نا، من شپانی واب حرام۔ ہمشی ملا آڑتا۔ تئی چاچی ءَ مرد نے، منا جن نے۔ من لوٹاں تئی چاچی ءَ نا مرچی من نکاح بکناں۔ وائے وائے، سرا ہوش ہے، گنوک ہے، بنگ وارتا سرا تو۔ ما تئی گونا چیا نکاح کناں؟ نہ کناں ما تئی گونا نکاح۔ من گونا نکاح کناں۔ نی ہبرت اشکاں۔ وائے منی برات کئیگا چہ خراب ہے۔ شرکینے، پیرینے وا نہ۔ وائے بلے من ادیرہ تئی براتا۔ بکو، افضل، کار خراب پہ گیا، ہوشے بدار۔ بانک، منا قبول بکن۔ تو منی لیلہ ئے، من تئی مجنوں آں۔ تو منی شیرین ئے، من تئی فرہاد آں۔ تئی ارادہ باز خراب آں، ما برباد آں۔ دگرے پٹ، افضل۔ خبر کنا۔ منا مزید، منی توکا ہزار عیب مانے۔ عیب تئی توکا مانے من ترا زیراں۔ ہر چے بھی مانی تو من نکاح کنے۔ ہر چے بھی تئی توکا مان من ترا زیراں، تو سیاہ ئے، اسپیت ئے، لنگ ئے، بلے من ترا زیراں، تو منی دلے توکا ئے بالکل۔ وتی عیبا پیش بدارا۔ انسے دارن۔ اڑے افضل، برداشت چی حد بیت یار۔ زیرا نا منا۔ ہوا من ترا زیراں۔ تشاما۔ توبہ استغفار، توبہ استغفار۔ توبہ، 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 توبہ۔ قبول ہے، ملا، نکاح بدے۔ بنا من ترا نزیراں۔ تو وت گوشتا، ہر چے بھی من ترا زیراں، بس من نکاح کا۔ اڑے من ترا کو تو کا عیب ما بھی من ترا زیراں، تو مردے نے بنے تو۔ اے تو وت کو، تو وت کو۔ اے نہ من نکاح نہ کناں، بس، بس، منا معاف کا۔ خبردار مرچی من لوگوں تو پتا ہے۔ بریدا۔ دھوکا کتا۔ دھوکا نہ کتا، ابرا تو اشکا اماں۔ پروش میں پشتا تیز ہے اور یہ بات گدریش، گدریش۔ ابرا اشکا اماں۔ ارے بلی روا تو توار کن گئی ہے۔ ارے چی بلی روا، تو کموتی دلدار کت نہ کو ڈائریکٹ تو چیئے سری گٹے دوے گٹے۔ ارے چنچو دلا بدار افضل، چنچو دلا بدارا۔ یہ آخری ٹیم ہے، دل اگر ما بداشتے نا، چہ منی گونا نکاح کتگا، اے ملا ملا آرتگا۔ اڑے تو چونی بے عقل اڑے، سچے کار تو خراب کو ہے یار۔ ارے تئی دستگیر کارا خراب بکا یار، تئی بارے سیر بیتگا نہ بیتگا، منی شے گونا سیر بیتگا۔ برو درا، خبردار دے منی لوگا کا ہے۔ برو گھر تری۔ شرے اللہ بچے، ملا ملا آرتگی۔ انگسی تو رازا پاش مکا۔ شے ملا آرتا ڈائریکٹ منی نکاح بیتگا وا۔ ٹے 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 ٹے۔ بچے تو اللہ تو شکر ہے بچے۔